مرحبا بكم في القناه ديالي زي بيوتي. فرحانه اليوم متواجدين معكم في فيديو جديد، فيديو get ready with me سبيسيال عيد. فيديو اللي ما درتهاش كنظن لا درتها العام اللي داز. اون توكا سي هذا النوع من الفيديوهات اللي كيعجبكم وكتبغيو تشوفوا على القناه ديالي. ما تنساوش تخليو ليا لي ريكومونداسيون ديالكم ديال لي فيوتور فيديو اللي ما كرهتوش تشوفوا على القناه ديالي باش نحاول نقدمهم لكم. وما تنساوش ديروا ليا تامز اب لهذا الفيديو اللي عجبتكم باش نعرف بلي هذا الستيل مازال كيعجبكم ونقدمو لكم على القناه. وما تنساوش كذلك تخليو ليا الكومنت حيت عزيزيا نقراكم، وديروا سبسكرايب للقناه الا كنتم مازال ما مشتركينش، وتفعلوا الجرس باش يوصلكم لي نوتيفيكاسيون ديال الفيديوهات الجداد ديالي. ودابا يلا نبداو الفيديو. اول شيء غادي نقوم به هو اني غادي نيدغاتي البشره ديالي كيف ديما. دونك غادي ناخذ لا كريم هيدراتون ديالي، هي ديال اوريجينز سالات كوم فو بوفي لو فوار. عجبتني انا الصراحه حيت خفيفه بالنسبه للصيف، تكستور جيل يعني مبرده وخفيفه. اي دونك جيدغات لو فيزاج ديالي وما كنساش العنق ديالي. من بعد كندير الكونتور دي زو. انسويت غادي نستعمل هاد لا باز ديال تاتشا. سمعت بزاف ديال لي يوتيوبرز كيهضروا عليها كيقول لك باز واعره، سي فري كو غاليه مي كيقول لك فريمون زوينه. elle va venir flouter les pores ديالك هنايا في هاد البلاصه اللي كيكونوا عندنا فيها لي بور باينين بزاف وكتشد لك المكياج نهار كامل ايتترا. قلت يلا نجربها، شي مسدوده فريمون خايفين عليها حيت غاليه. دونك كما قلت لكم هاد لا باز ديال تاتشا قالك غاليه بزاف. غادي تلقاو لو بري في سيت ديال امريكان شوب باي حنان بيسكو خديتها من عندها. اي قالك الجوب ديالها هو اون باز بحال هكا دايره نيت ديال او ال اف واللي دايره غير شي $8، هذه دايره شي $70 بزياده. دونك فوالا elle se présente comme ceci. هاد لا باز ديال تاتشا قالك elle va venir vraiment flouter les pores ديالك هنا وكيشد لك المكياج مزيان ايتترا. هي كتجي بحال هكا وكيجي معاها هذا ان بتي غادجيت بحال هكا اللي كيهز لك لو برودوي باش دير في البشره ديالك. ناخذ ان بو برودوي اي ليتس سي واش غادي تبان لنا اون غران ديفيرونس. ريحتها زوينه بيزار بحال ان نيتوايا. Bon, c'est vrai qu'elle a flouté un peu les pores, mais bon, rien de transcendant. Peut-être que je vais dire le fond de teint ديالك غادي يبان احسن. Elle a flouté un peu les pores, c'est vrai. صراحة elle a quand même, je sais pas واش غادي يبان لكم ou pas, mais elle a vraiment flouté les pores. مني هزيت يعني مرايا كنشوف وي non. Elle a vraiment flouté les pores. Donc les pores اللي كانوا كيبانوا محفرين un petit peu, elle les a vraiment floutés. J'aime beaucoup le résultat. Si les pores sont floutés صراحة. Tout à l'heure ما بانلياش mais oui les vraiment هاد لا زون كانوا عندي فيها دوك التقيبات ديال لي بور là on les voit plus. Oh, c'est magique. C'est magique ce truc, mais ça veut dire aussi que كيسد لك les pores ديالك et donc كيحبس البشره ديالك من انها تنفس. اوني داكور. دونك سي با ان برودوي اللي غادي ديروه كل ساعه يعني فوق ما تشق لكم. هذا منتوج اللي غادي ديروه ملي تكونوا غاديين لشي سهره، ملي تكونوا غاديين لشي عراضه وبغيتوا فريمون لا بو ديالكم تكون سموث. مي جيم بوكو لو ريزولتا. دونك درت لا باس تاتشا. انسويت غادي ندير هاد لويل ديال تارت باش تيدغاتي لي الوجه ديالي اكثر باش نستعملو مع الفاونديشن اللي غادي ندير هاد النهار. ايه الفاونديشن اللي غادي ندير هاد النهار صراحه بان لي غادي ندير الفاونديشن بريفيري ديالي ديال هاد الوقيته اللي هو فينتي بيوتي. جادور لو ريزولتا اللي كيعطيني في الوجه ديالي كومون la couleur اللي كيعطي فريمون الغوندو اللي كيعطي. جادور هاد لو فون دو تان ديال فينتي بيوتي. جي لا ريفيرونس نيميرو 240 et خديتو من عند اسماء اكسسوارز شوب.
شويه ديال الفيكس بلوس زقت به البيوتي بلندر دو chez Tarte et je vais venir appliquer mon fond de teint. بديت بالفون دو تان، ولكن الا كنتو نتوما كتخافوا من انكم ملي تكونوا كتخدموا الفاغ بوبيير ديالكم ديروا دي شوت، بداو بالفاغ بوبيير عاد ديروا الفون دو تان. انا سافا جو ريوسي كاميم ا ميتريزي لي شوت دونك سافا اي جادور. الريزولتا كيجيني بهذا الفون دو تان اسي ناتوريل اي جيم بوكو لي ريزولتا ناتوريل. البيوتي بلندر ديال تارت سافا مي جو بريفير كاميم لو فري بيوتي بلندر ديال تارت. il est pas mal mais هذا il est beaucoup mieux quand même. Déjà a huge difference. Et encore j'en ai pas beaucoup mis. Et voilà. Donc درت الفاونديشن ديالي ديجا كيبان لكم فرق كبير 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 كبير. غادي نمشط حواجبي مازال ما غنصيبهمش دابا، تنصيب عينيا. Ensuite pour عينيا j'ai choisi اليوم d'utiliser la palette Urban Decay Game of Thrones qui se présente comme ceci. Bon, mon nom est gravé Enaya comme vous pouvez le voir, Zay Beauty. Bon, j'aurais préféré qu'ils le gravent un petit peu plus bas, mais bon, ils ont gravé mon prénom juste là, Zay Beauty. Et donc là, vous avez le trône. Alors dis-moi, le générique de Game of Thrones qui me chilie à le générique de Star Wars, est-ce que c'est normal? Et voici la palette à quoi elle ressemble. Donc je l'ai ressortie. Elle est trop jolie la palette. J'adore les couleurs. Et donc là, كلشي مخلطين تارغانين مع لانيستر مع كاملين Game of Thrones مخلطين هنايا. Et donc du coup je ne sais pas encore ce que je vais utiliser comme couleur, mais on va jouer ensemble, ça c'est sûr. Donc je vais prendre déjà mes pinceaux. Avant de prendre la palette, je vais venir prendre mon anti-cerne et je vais le mettre juste là. باش les couleurs يبانوا حسن ديال الفاغ à paupières. Je vais prendre le pinceau de chez Beauty White et je vais venir prendre la couleur Nimeria de la palette, qui est une sorte de marron elle irradie plus vers les temps froids que vers les temps chauds. Et je vais venir l'appliquer en creux de paupière. Franchement, la palette, elle est bien pigmentée comme vous pouvez le voir. J'adore la couleur. Alors pour l'aide, j'ai envie de faire quelque chose d'assez nude, pas très coloré. Ensuite, je vais venir prendre la couleur Lannister et toujours la mettre en creux de paupière. Couleur Lannister qui est un peu plus vers les tons chauds. Un marron foncé, ton chaud. Je vais rajouter شويه ديال اللون عاوتاني لحد الان اللون تري نيود. هادشي اللي انا باغا في هذا العيد، ولكن غادي ناخذ ديك لا كولور نيميريا اللي وريتكم توتالور وغادي نديرها في لو كوان انترن ديال عيني وفي لو كوان اكسترن ديال عيني. كنسدهم من هنا من الفوق بجوج. كتبقى لي هاد البلاصه اللي خاويه هنا، غادي ندير فيها j'aime bien la couleur الصراحه. j'aime bien هاد Winterfall, trop beau. alors je suis entre هاد Winterfall اللي هو هذا اولا هاد House Targaryen تا هو باين لي زوين، تا هو زوين، ها هو هاد الاول ها هو الثاني، اي هاد ريد كيب اللي هو هذا اللي تا هو باين لي زوين، واو تا هو واعر. ما عرفتش الصراحه غنجرب ريد كيب. Si vous arrivez à voir, il est trop beau.
Waouh, swing. J'adore. Donc pour العيد ما بغيتش نكتر، بغيت نخلي هادشي هكا اسي نيود. انا خدت لانتيسيرم ديالي وغادي نديرو اللي هو Born This Way ديال Too Faced en teinte natural beige. Mes pores sont vraiment floutés. Franchement, mes pores floutés. Donc là, je vais venir poudrer mon contour des yeux parce que ma poudre, je l'ai dit parce que mes arts d'utiliser des textures liquides ou la crème. Et dans mon poudrer, le contour de l'œil. J'ai pas fait de baking, j'ai juste poudré. Ensuite, je vais essayer le hijban diali. Ou la brito vidéo spéciale à l'hijban, donc n'hésitez pas à me le demander en barre de commentaires, comme ça une vidéo spéciale à l'hijban, parce que là je vais les faire juste rapidement. Le Precisely My Brow Pencil de chez Benefit en teinte numéro 5. Ensuite, un mascara coloré de chez Benefit, le Gimme Brow, toujours la teinte numéro 5. Ensuite, je prends le fixateur de chez Anastasia Beverly Hills. Après, il y en a qui n'aiment pas Ikuno Talahin, mais Anna j'aime bien Ikuno un petit peu. Ensuite, je vais venir réchauffer mon teint avec le Forever Skin Glow de chez Dior. En teinte numéro 4,5. Donc, la caméra encore, j'ai appliqué un petit peu partout. J'ai par la suite appliqué le fond de teint d'Yalif, les zones les barans et d'abord, Kendouz, le bronzer. كناخذ هذا ديال نوت كوزميتيكس disponible في لو سيت ديال روعه اللي هو mefavorit.ma et je l'applique un peu partout. Et par la suite كناخذ هاد la palette blended de chez Glam Makeup اللي صيفطتها ليا كاليستا. Je vais venir reprendre la palette d'Yal Game of Thrones et un petit pinceau. Et je vais venir prendre la couleur Numeria et je vais le ras inférieur. Ensuite, pour le coin interne de l'œil, pour donner le point de lumière, je vais utiliser le King's Landing. Je te mets la pigmentation qu'il est. Non. Ensuite, je vais passer à l'étape que je déteste le plus, ou à coller des fossiles. J'ai deux fossiles de chez OpenSea. Alors, je pense que je vais coller donc. Et je le recolle. Et j'ai le petit gadget fossile de OpenSea. Donc là, je vais tout tester de cette marque. Et OpenSea, vous pouvez l'avoir à Cosmétique Pro, ou à la parfumerie, et sinon, je pense qu'il fait également des livraisons via Amana. Donc je vais vous laisser le compte Instagram Diallo en barre d'infos. Je vais vous laisser de toute façon tous les comptes les dates les comme que ce soit American Shop by Hanan, Asma Accessories Shop من خديت la palette ديال Game of Thrones ديال Urban Decay et bien sûr ديال Cosmétique Pro حتى هو.
من مورا ما لصقت الفولس لاشز كيعجبني ندير فوق منهم هكذا شويه الايلاينر باش ما يبانش انهم لاصقين من الفوق. اي دوكو جو ميتر دو لايلاينر. عجبني هذا الايلاينر ديال بينيفيت لو رولر لاينر زوين. شكون في حالي فين ما كيلصق الفولس لاشز كيبدا عينيه كدمع. انا انكرويابل فين ما كنلصق الفولس لاشز اتس ذا سيم. ناخذ ماسكارا ديال نارس لو كليماكس وغادي نلصق بها حجباني مع شفراني مع الفولس لاشز. من مور ما حيت دابا هادو ما عندهم لاش يبقاو. اي دونك دابا مور ما لصقت الفولس لاشز ديالي وساليت الميك اب على ين بقى ليا غير الهايلايتر. اي في الهايلايتر جافي انفي دو تيستي هاد الاناستازيا بيفرلي هيلز جديد اللي خديتو من امريكان شوب باي حنان. هو هكذا كيجي سو فورم دو بودر. شويه لا بودر انا كوم j'ai le So Hollywood Loose Highlighter. blender le tout باش ما يبقاش كاينين دي ديماركاسيون في الوجه ديالنا. كنعاود ناخذ البانسو اللي درت به الفراجو اي جو ريباس ما يبقاوش لي ديماركاسيون. j'adore le make-up. شكراسو هاد je le trouve très nude, très عيد. Et pour terminer justement et pour rester toujours dans le côté nude غادي نسالي بهاد le pack اللي خديت من عند اسماء accessories shop. Il est à 300 dirhams. Le pack Disney Designer de chez Colourpop. Et donc je me fais le pack. On a un fard à paupières vert, bon que je vais pas porter Lyoma, on est d'accord. Et là on a un rouge à lèvres nude et un gloss nude. La référence Ariel. Et il est bien glossy le rouge à lèvres, j'adore. Et j'adore la couleur, elle est trop belle. Et le gloss. And that's it, c'est tout pour le make-up d'El Eid. Je trouve qu'il est trop beau. صافي مورا ما درنا الميك اب ديالنا انا شعري غادي نخليه مطلوق غير فحال هكا، يعني ما غاديش نصايب ليه شي مشيطه، وغادي نلبس جوج لباسي. دونك غنقترح عليكم جوج لباسي. غادي نقترح عليكم جلابه اللي عجبتني بزاف ديال ساره الزروالي، وغادي نقترح عليكم واحد الفراشه اللي عجبتني بزاف من عند موراكن تاتش، وغادي نوريكم دونك دو بروبوزيسيون ديال العيد وديال شنو انا عوال نلبس في هذا العيد. Come and fly away with me. Don't you
هاد لا فيديو get ready with me سبيسيال العيد صغير. نتمنى الفيديو تكون عجباتكم. ما تنساوش تخليو لي thumbs up الا عجباتكم هاد لا فيديو. الا بغيتوني نكثر لكم من انواع ديال هاد الفيديوهات في القناه ديالي خليو لي لي لايك باش نعرف ان هاد النوع او النوعيه ديال الفيديوهات كيعجبوكم. ما تنساوش كذلك تخليو لي لي كومونتير حيت عزيز عليا نقراكم، وقولوا لي اين اللبسه عجباتكم لو بلوس، واش اللبسه الاولى ولا اللبسه الثانيه. كنساي باش نقراكم في لي كومونتير. ما تنساوش ديروا سبسكرايب للقناه الا كنتم مازالين ما مشتركينش، وعيطوا على صحاباتكم حتى هما يجيو يشتركوا معنا في القناه. وما تنساوش تفعلوا كذلك الجرس باش ديما يوصلوكم الاشعارات ديال الفيديوهات الجداد اللي كنحط على قناتي باليوتيوب. اما انا فندير لكم بوسه كبيره ونقول لكم نتلاقاو ان شاء الله فيديو جديد. السلام عليكم.